بسم الله الرحمن الرحيم. به زورنا الأرض ورنا رسول الله عليه الذي ما ظل وما غوى وما رضوان الله على أصحابه الذين الذين هم مفاتيح الرحمة ومصابيح الدجى وعلى هم الذين فازوا منهم بقوة الواسعة والدرجات العلا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ويبقى وجه ربك ذو الجلال والإكرام وما جعل لبشر قبلك الخلد فهم الخالدون إنك ميت وإنهم ميتون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم دے اللہ دی حمد کہاں گے پھر محبوب علیہ السلام دی نعت کہاں گے اور موضوع تے اج خوش ہے بھائی کو جناب محترم بڑے ہی پیارے ساری جماعت ساتھی محمد سلیم صاحب اور دی والدہ رشیدہ بی بی دا انتقال ہویا انا للہ و انا الیہ راجعون اور موضوع چھیڑنے دی بجائے میرے خیال ہے خوش موضوع صحیح رہے گا اسی لیے ان سمجھو کہ سارے تعزیت واسطے دلاسے واسطے پرسے واسطے کسے نال تعزیت کرنے نال کسے دا واپس نہیں آ جاندا مگر دکھ ہولا ضرور ہو جاندا ہے کسے دی خوشیاں دے اندر شریک ہونے نال اے نہیں کہ دے دو ویاخ ہو جاندے نے مگر اودی خوشیاں دے اندر اضافہ ضرور ہو جاندا ہے اس کر کے سمجھو کہ اج تعزیت اج پرسا اج دلاسا اج رشیدہ بی بی دی مغفرت واسطے دعا قاری عبدالحمید آیا اور اللہ بلو اس طرح بن گیا ہے انشاءاللہ میں دعا واسطے حاضر ہاں اسی لیے سمجھ کر کے کہ اسی دعا واسطے بیٹھے ہوئے ہاں انشاءاللہ دو اجر اللہ تعالیٰ دے گا ایک کپڑے بھائی محمد سلیم دی دلجوئی اور تعزیت دوسرا مغفرت دی دعا مرحومہ رشیدہ بی بی واسطے اور یہ اجر بیٹھنے دا تے ہے ماشاءاللہ اللہ قبول فرمائے
اللہ اکبر پوچھتا ہے رب تیرا تم نے ہے پیدا یا کہ ہم نے ہے کیا أأنتم تخلقونه أم نحن الخالقون قريب الحديث میں آیاتاں دا ترجمہ تہاڈے واسطے کیتا ہے میں تے تحفہ لے کر کے آیا ہاں تہاڈے واسطے اللہ جانے تہاڈا ہوں سننے میں دل کردا ہے کہ نہیں کردا بھائی ہے پوچھتا ہے رب تیرا تم نے ہے پیدا یا کہ ہم نے ہے کیا اَأَنتُمْ تَخْلُقُونَهُ أَمْ نَحْنُ الْخَالِقُونَ آسمان کو اتنا اونچا اور ستونوں کے بغیر وَالسَّمَاءَ بَنَيْنَاهَا بِأَيْدٍ وَإِنَّا لَمُوسِعُونَ خشک اور بنجر زمین کو ہے دیا بستر بنا والارض فرشناها فنعم الماهدون کھیتیاں سر سبز پھول پھل بوٹے سجے اَأَنتُمْ تَزْرَعُونَهُ أَمْ نَحْنُ الزَّارِعُونَ آسمان سے کون برساتا ہے پانی بول کر اَأَنتُمْ أَنزَلْتُمُوهُ مِنَ الْمُزْنِ أَمْ نَحْنُ الْمُنزِلُونَ رب کے بندے بن کر مان لو فرما روا انتم الوارثون الجنة هم فيها خالدون میرے محبوب علیہ السلام دی نعت نعت جس میں ایمان ہے کوئی خطبہ کوئی تقریر کوئی درس قاری عبدالحفیظ دا مکمل نہیں جدو تک میں اپنے محبوب علیہ السلام دی نات نال کلیجہ ٹھنڈا نہ کراں تے جس بدبخت نوں میرے محبوب دی نات چنگی نہ لگے اون میں اپنی مجلس وچ کدی بیٹھن وی نہیں دتا او دا میری مجلس اندر کم بھی کوئی نہیں ہے اللہ اکبر میں عربی دے اندر اردو دے اندر اپنے محبوب دی نعتاں قصیدے لکھے اور کہے بس دو تین شعری آخدے ہاں کیونکہ موضوع ہے کل نفس ذائقۃ الموت اس بی بی مرحومہ واسطے دعا واسطے مجلس سجے گی انشاءاللہ اور دیر تک دعاواں کریں گے اللہ قبول و منظور فرمائے اللہ اکبر جی دے نام نو لگ دیا دومی میں قاری عبدالحفیظ دی مشہور نعت ہے جی دے نام نو لگ دیا دومی میں او میرا محمد پیارا اے کائنات دا کلا امام سہرا کائنات دا کلا امام سہرا کائنات دا کلا امام سہرا او محبوب ہمارا اے جیدے نام نو نام نو نام نو لگ دیا دو میما جیدی ذات جخی کوئی ذات نہیں جیدی بات جہی کوئی بات نہیں جہی بات جہی کوئی بات نہیں کائنات دا لارا تے لار کلا اوئی کو بلند ستارا اے جد نام لگ دیا دو میم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه
اے پکھا بند کر دے ہوں حمدہ سناوات کبریائی دے پاک مقدس مطہر معلہ کلمے اللہ جل جلال خون واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کائنات پیغمبر رحمت حضور رحمت کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے زی وقار بزرگ دوستو عزیزو علماء کرام جتھے تک میری آواز پہنچ رہی ہے سننے والی معززات موقرات مکرمات اسلامی بہنوں بیٹیوں منڈے اندر ہے کھٹی مانتے ہوئے اندر تشریف لے جا رہے ہیں اندر پکے بند کر دو میں نوکر دوڑ جاؤ بیٹے تمہارا کام بھی کوئی نہیں ہے دوڑ جاؤ اور اپنے گھرے دوڑ جاؤ تو ہماری بیٹے یاد کر رہی ہے جو تمہارے اس مجلس کا ادب نہیں ہے میرے محمد نعت اور ذوق کا مجلس کا ادب نہیں ہے میں بے ادبا نو کدی بات نہیں سنایا کرنا میں اس مسئلے کے اندر بڑا سخت تھا دوڑ انہوں نے کہو دوڑ جاؤ اندر پکے بند جزا کلا کوئی اندر نہیں کھجائے گا اللہ اکبر اج مجلس ساڈی تعزیت دی مجلس ہے مرحومہ بی بی واسطے دعا دی مجلس ہے اللہ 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 اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی بولو جی بولو لکرا چھپیا موت نہ چھوڑے موت دا دارو کہڑا بار وچ خیر سن کر چھڑ دی ہسدا وسدا وہڑا کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام توجہ بھی میری طرف منہ بھی میری طرف انشاءاللہ اللہ پاک اپنی رحمت نال اس مجلس تے بڑی رحمتا قاری عبد الرحمن صاحب سارے بھی حضرت امیر بستی والے مشفق والے تے چک والے رتن سنگھ والے پیار ہی بڑا کر دے نے علماء کرام نال میرے خیال اندر ایک خود پیار دی وجہ ہے کہ سارے فرقہ دے لوگ مسالک دے لوگ اہل سنت کہلانے والے دے بندی دے جماعت سلامی والے سارے بھی رائے ہوئے اللہ سب دی محبت دی قبول و منظور فرما آمین کہ میری بار بار پریشان نہ کریو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ابن رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی دے سرانے جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنے بابے دے سرانے کھلیا کھویا حضرت ابو بکر صدیق دے میاں موت موت دیا کھلیا قریب کھویا انہاں دے کوئی مانے کا نہیں مگر گل اکو رہ گی روح کو جسم منقطع ہو گیا انتقال فرمانا کہہ لو وشال فرمانا کہہ لو پردہ بٹانا کہہ لو چادر پانا کہہ لو برقع پانا کہہ لو مگر پترو ماما اکو ایک رہے گا کل نفس ذائقۃ الموت اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی اپنی بیٹی دے سر تے ان کر کے میری تیری امی عائشہ صدیقہ دے سر تے ان ہاتھ رکھ دے ہیں اور ماں دے بیٹا شاید اس کر کے رو رہی ہوئے کہ میں مکے دے اندر اپنا مال اللہ خدا رسول علیہ السلام دے دین تو پیارا سمجھا سیدہ عرض کر دی ہے نا بابا نا اے گھر لکھی ہے اکیلے حضرت بلال نو آزاد کرانے واسطے سیر سونا توڑ کے تکڑی دے اندر رکھ کر کے رومی غلام بدلے دے اندر دے کر کے بلال نو آزاد کرایا اور ہجرت والی رات اپنی 32,000 دینار دیا شرمیاں محبوب علیہ السلام دے نال لے کر کے چلے گئے تجوری خالی کر گئے اور مدینہ دے اندر آ کر کے بابا اکو غزوہ تبوک والے دے سوئی دے تھا آگے
تک محبوب علیہ السلام دے چندے دے اندر جمع کرا دیتا اور پھر ننگے فرشتے لیٹ رہے ہیں اللہ اکبر گھر دے اندر سوئی دے دھاگے تک بھی نہیں جی محبوب علیہ السلام دے چندے دے اندر جمع نہ کرائی ہوئے اللہ اکبر تے اپنا کپڑے جوڑا کرتا اپنا پٹکا جتی ویچ کر کے چھ درخم میرے نبی دے چندے دے اندر جمع کرا دیتے ہیں اور اوپر بوریاں لے کر کے لگ بوریاں لپیٹ کر کے میرے محبوب دی مجلس اندر بیٹھے ہوئے ہیں آسمان تو اللہ نے جبریل امین بھیجیا جبریل آ کر کے عرض کرتا ہے محبوب دیکھو جڑا ابو بکر حال بنائی بیٹھا ہے ابو بکر نے پوچھو ساڈے نال راضی بھی ہے کہ نہیں حضرت ابو بکر خیا سنانا والے اب کر کے بندے رہے عرض کر دے رہے اللہ پوچھ رہے ابو بکر راضی بھی ہے کہ نہیں اللہ میں تے راضی خدا دی ہاں فرمایا رضی اللہ عنہ و رسول ابو بکر نال خدا راضی خدا ابو بکر نال راضی بابا اے بھی گل نہیں ہے تے حضرت ابو بکر فرما میرے پتر جے اے بھی گل نہیں ہے تے تو کیوں رو رہی ہے سیدہ عرض کر دیا نے بابا رونا اس بات آیا ہے میرا ابا اس رہے رب دنیا تو رخصت ہو رہا ہے مگر گھر اندر نہ تے نواں کفن موجود ہے نہ نئے کفن دے پیسے موجود ہے نہ نواں کفن موجود ہے نہ نئے کفن دے پیسے موجود ہے بے سباتی دنیا دی مثال ہو سو رہے ہو حضرت ابو بکر ایسرے عرب کے خلائے سبحان اللہ وَسَيُ جَنَّبُ خَلْ عَتْقَ کہلایا قرآن نے اللہ اللہ مگر گھر اندر نہ نوہ کفن موجود ہے نہ نوے کفن دے پیسے موجود ہے نہیں آخ دے کہ میرے ویر عثمان نو آخ دے ہو نہیں آخ دے کہ میرے ویر علی نو آخ دے ہو نہیں آخ دے کہ اونا نے خلیفہ حضرت عمر نو آخ دے ہو نہیں آخ دے کہ بیت المال کے سواستے خدا ہے ارماند نے نہ نوے کفن دے نہ نوے کفن دے پیسے سید آخ دے سر تے ہاتھ رکھ کر کے فرما دے ہیں بیٹا کفن نو کھوے کی فرق پیدا ہے پرانا کھوے کی فرق پیدا ہے میرے دو دنیا کھویا چادرا انہاں دے اندر میں دفنا دینا نو کپڑا میسر ہوئے کسی یتیم مسکین محتاج نے دے دینا بے سبات اس دنیا دی مثال اللہ اکبر بیت المال تے قرض نہیں کرایا حضرت عمر عثمان کو قرض بھی نہیں منگایا اے گل کیڑی خوبی ہے اللہ دے پیغمبر نے فرمایا فوت موت ہو جاوے دے کفن دفن دا بندوبست کرو آمد المسلم نے یہ رکھ لیا جے گل سمجھ دے اندر آنی شروع ہو جاوے پتر تے میرے بچے آتے نے ایک خود مسئلہ بیان کر اللہ جل اللہ جو اللہ اکبر پھر سن کے میرے بچہ بندہ گڈی تے سوار ہویا ٹرین تے سوار ہویا ٹرین ایک اسٹیشن پر دوسرے اسٹیشن نہ پہنچ پاندی بے واسیاں تے کیما کھل ہویا گڈ مڈ کھل ہویا لاشا شناخت مکیا کھل لاشا دے ڈھیر لگ جاندے ہیں اے اللہ بس ایک سٹاپ تے دوسرے سٹاپ نہیں پہنچ پاندی اللہ معاف کرے اللہ محفوظ فرماوے مگر دوسرے سٹاپ تے پکھڑے بد بس پہنچنے دی بجائے لاشا دے ڈھیر لگ جاندے خیر بندہ گھروں باہر نکلیا موٹر سائیکل تے اے سڑک تائی نہیں پہنچیا کہ خبر آ گئی خیر ویرا فوت ہو گیا ہے اللہ اللہ بیٹھا ہوا بندہ اے ہائے کردا ہے کہ خیا میاں فوت ہو گیا ہے اللہ جے اے بات سمجھ دے اندر آنی شروع ہو جاوے اے دا نام فکر آخرت ہے اون وی میں نی لطیف جڑتا والے باز نے کیتا کردا مگر اے باز بڑا سخت دیا باز ہے جدا نام صرف پر سر کھوئے گا کل نفس ذائقت الموت اللہ اکبر اللہ اکبر
بندے باہر دریاں بچھا رہے نال والا گھر خودے وچوں جیڑا بندہ اندر جاندا ہے خوش ہوندا ہویا جیڑا باخر آیا خوش ہوندا ہویا ادھر لال کھنگر دیوار سانجی بندے دریاں بچھا رکھے او پوچھدے لو میاں اس گھر اندر بڑیاں خوشیاں خیر تے خیر ادھر 14 سال ہو گئے انہاں دے ویاہ نوں اللہ نے رحم کیتا ہے مہربانی کیتی ہے اللہ نے اولاد بچہ عطا فرمایا ہے خوش کیوں نہ خوش ہر بندہ خوش ہو رہا ہے نال دے لو ادھر میاں تخانوں خیر جیڑا بندہ اندر جاندا ہے او وی روندا ہویا جدا باخر آندا ہے او بھی روندا ہویا آدھل انہ دا جوان سال پتر اللہ انہ دی امی انہ دی بہنا انہ دا ابو انہ دا دوست انہ دا بچہ انتقال فرما گیا ہے اللہ اکبر گل میری سمجھ آ رہی پتروں شروع ہو گئی ہوئے گی محلہ اکو گلی اکو ایک گھر اندر خوشیاں بنی دیا ہے دوجے گھر اندر غمیاں خلمیاں تے دکھاں دا اللہ اکبر دکھاں دا واسا گیا ہے اے دو بندے ایک دکان تے کھڑے ہوئے حضرت میاں بہترین لٹا جو آخری درجے دا سفید سونا اودے نالوں منوں ایک سوٹ پار کر کے دے ادا خیر سویرے سویرے میرے ویر دی ادا تیرے بھتریے دا ویاہ کر لگا خیا او دا سوٹ بنے گا پائے گا سجے گا بہنا خوش ہون گیا میرا دوست خوش ہون گے اللہ اکبر نہ لیے پیچھے کلا خویا بندہ آدھا لکھے سے سبید نالو ملو ملو میٹر پہر دے آدھا تیلو نو میٹر دی کیوں نو پیوگی خے آدھا تیرا بدریہ انتقال کر گیا خے او دے کفر واسطے لکھے دی ضرورت سبید کپڑے دی ضرورت ہے کپڑا اکو تھان اکو مل اکی بھی چمن کی آیا ہویا بزاد اکو ماپنالا اکو دکان اکو مگر اک خرید دا خے کپڑا اپنے پتر دا بیاہ سجان واسطے دنیا خریدا ہے اپنے جوان پتر دا کٹ بنانے واسطے اجے بھی میری گل سمجھ نہیں آئی شروع ہوئی میں نہ کو نفس لائقۃ الموت اللہ اکبر اللہ اکبر ایسو دوے بندے ایک دکان تے پھر کھلے کھلے آدھا ایک کو خوشبو والا صابن دے اللہ اکبر پر ڈاٹا سوڑا ہوا دا خیر ہے آدھا تینو پتا نہیں ہے تیرے بھتری یہ دا بیاخ ہے نہ آئے گا کپڑے بدلے گا خوشبو بھی دے سوڑی گئی پچھلا کھلوتا خدا ایو صابن میں نوی دے ایو خوشبو میں نوی دے آدھا تینو ایک خوش صابن دی کی اور ہے آدھا تیرا بھتری فوت ہو گئے میرا جان پتر پوت ہو گیا ہے رب کرے وہ جان پتر کسی دا پوت نہ کھوئے مگر موت پوت حق ہے نہ میرے بچے ہو اور روح نہ آئے گا صابن دے خوشبو دے اے تے بھی چخبر میں آنے چا میرا موضوع شروع ہو رہا ہے میں بار بار دخلاوا گا اللہ کرے تے میں سمجھ آوے اللہ کرے کلے چیتے بات بیٹھے اللہ کرے عوام اندر ایک بات پہنچے اللہ کرے مولیاں دے لڑائی جھگڑے دی جائے مسئلہ سمجھ آوے ایڈا متفق نلخ مسئلہ جدو تے کسی دا اختلاف نہیں جدو تے یہودی اختلاف نہیں کردا جدو تے سکھ ہندو اختلاف نہیں کردا او میا عیسائی چوڑا اختلاف نہیں کردا اے خدا متفق نلخ مسئلہ جدو نہ کل نفس لائقۃ الموت سبحان اللہ کوئی سمجھ آ رہی ہے بچے ہو میرے بچوں میرے بیٹے سمجھ آ رہی ہے اللہ اکبر اللہ اکبر رات ادھی نال ڈل گئی ہے بیمار بندہ لیٹیا کھویا دکھا ستایا کھویا ایتے دعا کر اللہ دکھی بندیاں نو شفا عطا فرما جڑے ویر بیمار اللہ انہاں نو شفا عطا فرما بولو اللہ اکبر یا اللہ جڑیاں بہنا بیمار ماواں بیمار بزرگ بھائی اپنے بیمار یا اللہ ویر بیمار دوست بیمار اللہ انہاں نو شفا عطا فرما یا
اللہ جرے فوت ہو گئے اللہ انہوں نے کرور کرور جنت الفردوس عطا فرما یا اللہ خدرا دیا اولاد نہیں اللہ انہوں نے اللہ نبی نا عطا فرما یا اللہ تیرے کاری نال محبت کی دکھائے پیار کیتا ہے باری عبد الرحمن صاحب محبت پیار دا سبب بنے ہیں سارے میرے ویر دورو دورو تشریف لے ہوئے محترم ڈاکٹر صاحب چلو جلے صاحب سارے میرے ویر کتوں کتوں تشریف لے آئے یاد نے چلو کاری عبد الخبیر دی گفتگو سنو مدر کرمی کسیلی جو خی گفتگو میرے سن رہے ہو لمبے ملتی پہ اندر نہ جھکتا ہوں دی آخ ہے نہ تاری مارنی آن دی ہے نہ ہاسا مخول آن دا آخ ہے میں دے کوڑی دی بات کرنا جو سمجھ آوے دیا کل نفس دائی قتل موت اللہ اکبر اللہ اکبر رات ادھی نظر ڈھل گئی بیمار بندہ لیٹیا کھویا بیمار بندے نو نیندر نہیں آندی سکون نہیں آندا آسمان والے تارے گردیاں گردیاں گردے گزار دیتا ہے رات گزر جاتی ہے اللہ اکبر اللہ شفا دے مگر شفا والے پپو دے دینا دی پرچی مک گئی ہے شفا والے ڈپو دے دے نا دی پرچی ٹوٹ گئی خے مک گئی خے آسمان والے ویکھدا خے اللہ اکبر مولا نے بیان فرمایا میرے بندے سو جا مگر نیندر نہیں آندی اللہ لا الہ الا هو الحي القيوم اللہ لا الہ الا هو الحی القیوم اگلے لفظ کی خیر بھائی لا تاخذہ سنۃ ولا جنو نیندر تے نیندر لہ گئی کدی اونگ بھی نہیں آئی سبحان اللہ او اللہ اللہ اکبر رات جاگ دیا گزر دی خے ویرا دعا کر رہا خے اللہ بھائی دعا کر رہا خے ابے بے دعا کر رہی خے ابو دعا کر رہا خے مسجد اندر لکن کے بچے دعا کر رہے خے ساجیہ دے دعا کرو خلوا جمع دعا کرو بھائی نماز بعد دعا کرو بھائی فلانے واسطے دعا کرو بھائی اللہ اکبر پتر ہوئے گل سمجھا میرے بچیا میں جڑا درد دکھ بیان کر رہا خاطر جخ نال سمجھ اللہ اللہ انہاں دعاواں کرن والے وچوں ایک خستی جنوں ماں کہیدا سبحان اللہ کوئی امی آکھدا ہے کوئی اماں آکھدا ہے کوئی بیجی آکھدا ہے اللہ اکبر امی اماں بیجی بیبی جی جدوں ٹھنڈیاں چاواں ڈھل جان اللہ دی قسم دوبارہ یادا نہیں ہے اللہ اکبر مائن باغ تخشت دا بوڑا تو ٹھنڈی ہو جاندی چھاں در در تھکے پین اڑانو مر جائے جاندی ماں کلو نفس نزائی قتل موت یہ کر میرا پتر رب مفض ورحم وانت خیر الرحیمین رب ارحمهما كما ربياني صغيرا رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا
ایک ہستی جنو ماں کا خدا ہے ماں اج اللہ دے بارگاہ اندر ہاتھ اٹھائے ہوئے اللہ اکبر مڑوں ویکھ دیکھے بچے دی طبیعت اور زیادہ خراب ہو رہی ہے اور زیادہ خراب ہو رہی ہے پھر دعا کر رہی ہے اور زیادہ خراب ہو رہی ہے ماں دی اللہ میرا کوٹھا بک جاوے مگر پتر بچ جاوے کیا دی اللہ کوٹھا بک جاوے مگر میرا پتر بچ جاوے میرا دی اللہ زمین بک جاوے مگر پتر بچ جاوے میرا دی اللہ او جانے مال منال بک جاوے بانڈے ٹینڈے بک جان مگر پتر بچ جاوے مگر موت والا شکنجا خور نیڑے نیڑے میرے اللہ اکبر موت والا شکنجا نیڑے نیڑے میرے بھی نیڑے ہو کر کے رہنا ہے تیرے بھی نیڑے ہو کر کے رہنا ہے اللہ خدر جاؤ جا کر کے ڈاکٹر نو بلاؤ حکیم نو بلاؤ دم والے نو بلاؤ بلاؤ کسی سیاوے نو بلاؤ سبحان اللہ سارے کول کھلے ہوئے ماں دی اللہ سارا سارا کلیے کی جاوے مگر پتر بچ جاوے آخری گل کی کر دی خیا دی اللہ اے دی تھا اے مینو مارے مگر اینو بچا لے کیا دی خیر کو جاگ دے بھی ہو کیا دی ہے اللہ اے دی تھا اے مینو مار لے مگر اینو بچا لے مگر موت والا شکنجا میرے میرے قاری عبد الخبیر آخدا ہے اللہ اکبر آخدا ہے ماں پیان دی خوشبو اللہ وکری بنائی پر آندی اس نو جس دے دل دی صفائی ماں پیان دی خوشبو اللہ وکری بنائی پر آندی اس نو جس دے دل دی صفائی بہشت بریندا بوٹا دنیا تے وکھری ویرو ٹھنڈی چھائے نہ دانا نو گل بھری سمجھ نہ آئی ہوئے ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی پر آندی خوش نو جس دے دل دی صفائی ہے ماما دی عزت کیتا کرو گالا نہ دیتا کرو دھکے نہ دیتا کرو بک بک نہ کیتا کرو اے بدبخت آدم ماں کتی سانو بسر نہیں دینی ہے اللہ اکبر اللہ اکبر وہ آدھی اوے جین گیو گیا جن دی جیوی اوے جین گیو گیا کدی تو میرے سینے تے پیشاب بھی کر دیتا کردہ تھے تو میں دیسا چل کدی سیانہ بھی ہو جائے گا تو ساری رات تیرا سر دکھ دا اک دکھ دے تے میں ساری رات اٹھا کر کے کھڑی رہن دی میں چھنڈ دیا راتاں دے اندر تینو نہیں گلی جگہ خد سوان دی سا تیرے راستے سکی جگہ میں آپ گلی جگہ سو جان دی تھا جدو سیانہ خوئے خدمت کرن جو گا ہوئے تو نالو کتی کے خم تو دریگ نہیں کرنے پیونو تھکے دیل تو دریگ نہیں کرنا ہے اللہ اکبر کدی یاد کرو گے کاری عبد الحبیب دی بات یاد ہے ماں پیان دی خوشبو اللہ وکری بنائی پر آن دی اس نے جس نے دل دی سبھائی اللہ اکبر اللہ اکبر موت والا شکنجا خور میرے میرے خور میرے میرے توجہ کر بھائی سوری توجہ کر موت والا شکنجا خور میرے لکیا چھپیا موت نہ چھوڑے موت دارو کے خراب پل بھر وچ خی سن کر چھڑ دی ہستا وسدا وہرا قرآن مجید نے بیان فرمایا اور میں کلا اذا بلغت التراقي وقيل مت الله دو جگہ مسئلہ آئے گا سبحان اللہ ایک جگہ تے ہے نا بھائی کلا اذا بلغت التراقي وقيل مت الله رکھ دے بھائی رکھ دے بھائی رکھ دے بھائی ہرگز نہیں
ہرگز نہیں کلا ہرگز نہیں اللہ الا بلغت تراک جسے جان تھے ہنجری تے اڑ گئی کوئی ویدرے پیر ٹھنڈے ہو گئے کوئی ویکھتے نے گٹھے ٹھنڈے ہو گئے کوئی سینٹر سکوپ نال دل دیا دھڑکنا گن دے خیر آدھنے دل دیا دھڑکنا کمزور ہو رہی ہے اللہ اکبر آدھنے دل دیا دھڑکنا کمزور ہو رہی ہے کوئی اپنی پنجابی دے اندر آدھنے میاں آخری کیارے نو پانی لگیا کھڑا ہے آخری کیارے نو پانی لگیا کھڑا ہے کوئی پوچھ دا خیر چودھری جی دا اما جی دا بھائی جی دا ویر جی دا استاد جی دا کی حال ہے آدھنے بس دعا دی لوڑے دعاواں دی لوڑ ہے دعا دی ضرورت ہے اگلا سمجھا دا خیر آخری کریا خیر جدو بندے اے آنے میں رہ گیا بس دعا دی لوڑ ہے دعاواں دی ضرورت ہے دعاواں دا برکت ہے دعاواں دی لوڑ ہے اگلا بندہ جان جاندا خیر کہ آخری کیارے نو پانی لگیا کھڑا ہے اللہ اکبر تے پھر ملیا ایویں دی ایویں گل ہے او آدا رومی اللہ سدو ڈاکٹر نو سدو سپیشلسٹ نو سدو سیانے نو سدو وید نو سدو دم کرن والے نو وکیل من واق بلاو دم والے نو بلاو دم والے نو ادھر ڈاکٹر سرنجا بھر کر کے کھلے ہوئے ادھر وید جی خمیرے تے مجھولے تے پڑیاں بن کر کے کھلوتے ہوئے ادھر بابا دم والا دم پھونکا کر رہا ہے اللہ اکبر وزن اللہ الفراق ایک جگہ بھائی دوسری جگہ فلولا اذا بلغت الحلقوم سبحان اللہ دے ہے اللہ دے کلام دے اندر کوئی شک نہیں ہے مگر ذرا غور تے کرو کہ کی حکم ہو رہا ہے فلولا اذا بلغت الحلقوم جانت حلق تے رکی ہوئی ہے حلق تے رکی ہوئی دعا کیتا کر پڑھا کر اللہم اینی علی غمرات الموت و سکرات الموت اللہ سکرات دی کھاٹی تے میری مدد فرمائی اللہ دنیا تے جو ذلیل نہیں کیتا یا آخرت دیا ذلیلتا تو بھی میں محفوظ فرمائی اللہ اکبر اذا بلغت الحلقوم و انتم حین اذ تنظرون و نحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون دوسری جگہ یہ ہے کلا اذا بلغت التراقی وقیل من ذاک سبحان اللہ پھر کہو وقیل من ذاک سبحان اللہ بلاؤ دا مالے نو بلاؤ سپیشلسٹ نو بلاؤ ڈاکٹر نو بلاؤ وید نو بلاؤ حکیم دی نو بلاؤ سنیرے نو من را سارے را دے مانے چھے اللہ اکبر کہتا ہے وزن انہ الفراق وزن اللہ الفراق سارے بندے اوچی اوچی اکھ لگیا میں نے اشہدو اللہ یا خیل اللہ و اشہدو اللہ محمد الرسول اللہ لا الہ خیل اللہ محمد الرسول اللہ میرے دل کا قامت اللہ خدی طرف مو کر دے ہو لبنو بشہادت اللہ الہ خیل اللہ و ان محمد عبدک و نبیو کور سور سارے سارے اچھی اچھی تو خان لیا نا میرا انہوں نہ کیا کرو کلمہ پڑھ اللہ خبر مت کوئی اور گل بول جاوے بیماری دے اندر تکلیف سکرات اندر اودے کول لتی نو بشہادت اللہ الہ الا اللہ و ان محمد عبد کو نبی کو رسول دا اللہ خبر پڑھی جا رہے خیر سبحان اللہ و زل اللہ الفراق
الساق والتفت الساق بالساق اللہ خود برفدائی دی اگلی قریب آگیا ہے اللہ کی کرو بھائی میاں جی انگوٹھے بن دیو پیر سیدھے کر دیو پنجلیاں جوڑ دیو ہاتھ برابر کر دیو منہ بند کر دیو اکھاں لٹا دیو ایک ہی کھو لگیا ہے ایک ہی کھو رہا ہے اللہ اکبر پنجلیاں جوڑ دیو انگوٹھے بن دیو ہاتھ برابر کر دیو منہ بند دیو اکھاں بند کر دیو اللہ اکبر ایک ہی کھو رہا ہے ادنے الہ ربک یوم عیدن المساق قیام تک دیا جدائیاں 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 دیا گھڑیاں پہ گیا ہے قیام تک دیا جدائیاں پہ گیا ہے ذرا بول کر کے دس میرا بچہ کی ہو گیا ہے اکل نفس لائقت خافار ويبقى وجه ربك ذو الجلال والإكرام سبحان الله سيدنا يعقوب عليه السلام يعقوب عليه السلام الله دے جلیل القدر پیغمبر پاک پیغمبر حضرت اسماعیل علیہ السلام دے بابا حضرت اسحاق علیہ السلام دے ابا جی حضرت ابراہیم ابراہیم علیہ السلام وچ حضرت اسماعیل دے اسحاق حضرت اسحاق علیہ السلام وچ حضرت یعقوب علیہ السلام وچ سیدنا یوسف علیہ السلام دے دوسرے بھائی اللہ اکبر حضرت یعقوب علیہ السلام تے موت موت دیاں گھڑیاں قریب ہویاں پڑھو خضرا اللہ دا قرآن میاں جی فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت سبحان اللہ بس کر لیے تھک تھک گئے جی بھائی ہاں اللہ اکبر ہاں جی بھائی قرآن مجید سنو بھائی حضرت یعقوب علیہ السلام کو اے پتر بیٹھے ہوئے پوترے بیٹھے ہوئے دوتریاں دوترے بیٹھے ہوئے تیاں بیٹھیا ہویا اے تیرے میرے تیرے کول وی ایک دن اے سی بیٹھے ہوئے ہون گے تو اس ویلے کوئی چنگی گل کردا کھویا اللہ کول جا وی قاری عبدالحمید دی نصیحت یاد کر لے حضرت یعقوب علیہ السلام دی نصیحت وصیت قرآن بنی ہے فرمایا ام کو تم شہداء شہداء اذ حضر یعقوب الموت کیا تسی اس وقت موجود سو جدو میرے یعقوب علیہ السلام تے موت دیاں گھڑیاں قریب ہویاں آکھو اللہ سی کدو موجود سا اسی تیرا قرآن سنیا تیرے محمد دا فرمان سنیا اللہ ایمان لے آئے جو منون بالغیب والے لوگ خاصے اللہ فرمان دے پھر سنو میری سچی کتاب تے سچی کلام تے سچی بات تے سچا قرآن سبحان اللہ اذ حضر یعقوب الموت اذ قال لبنیخ ما تعبدون من بعدی پھر کہو سبحان اللہ حضرت دیکھنے نے کہ حضرت یوسف بیٹھے ہوئے یہودہ بیٹھے ہوئے سارے بیٹھے ہوئے رول رائی لائی سارے بیٹھے ہوئے حضرت فرمان دے ما تعبدون من بعدی اے میرے بیٹے ہو ذرا میرا کلیجہ ٹھنڈا کرو سبحان اللہ ما تعبدون من بعدی ما تعبدون من بعدی میرے بعد تسی کی عبادت کرو گے سبحان اللہ حضرت یعقوب علیہ السلام اپنے پتران آکھ رہے ہیں قاری عبدالحفیظ اپنے بچیاں رتن سنگھ اندر تشریف لیان والیاں دھیاں بچیاں آکھ رہا ہے بیٹے او خضرا جواب دے کر کے کھولا تسی کہندی عبادت کرو گے خضرا بولو بچوں کہندی عبادت کرو گے اللہ دے بولو کہندی عبادت کرو گے جے سمجھ آ رہی ہے گل تے سنو پھر کہندی عبادت کرو گے ما تعبدون من بعدی
بعدي. قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا إلها واحدا إلها واحدا ونحن له مسلمون. بابا يدي کو پچھل دی گل خاصیت سے کہ اللہ دی بات کرنگا الہ واحدا ونحن له مسلمون. سبحان اللہ. حضرت یعقوب علیہ السلام دی آنکھاں ٹھنڈی ہو گئی. میں بات چڑی پتراں دے سامنے ایک دردناک جہی حقیقت جدا نام صرف اور صرف ایک ہے کل نفس ذائقۃ الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. الله الله خواهد برادر جلدی کرو. کیوں دفتروں دیر ہو رہی ہے؟ نہیں نہیں اللہ اکبر. دکان تو لیٹ ہو رہا فیکٹری لیٹ ہو رہا ہے قاری صاحب پڑھان تو لیٹ ہو رہا ہے. نہیں نہیں جلدی کرو جلدی کرو. کی جلدی کرو؟ میت نو لوہانے اندر کفنانے دفنانے اندر دیر نہیں ہونی چاہی دی. پتر ویکھ ہوئے تیرا نام میت بن گیا ہے. میت بنن کولو پہلے او زندگی نو بنانے تے بات بن دی ہے. اللہ اکبر. کسی کا کندا نگینے میں نام ہوتا ہے کسی کے کفن و دفن کا انتظام ہوتا ہے. عجب ہے تیری دنیا میرے اللہ کسی کا کچھ کسی کا مقام ہوتا ہے. کل نفس ذائقۃ الموت. ہاں جی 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 جلدی کرو. کیوں دفتروں لیٹ ہو رہے ہیں نا؟ جلدی کرو. اے میری بچی ہو بیٹی ہو تیرے خطاں دے اندر پائیاں ہوئیاں انگوٹھیاں مونگریاں کھچ لیتیاں گئیاں ہیں. چوڑیاں بن کر کے توڑ کر کے الگ کر دیتی گئی ہے. خیر تیرے کنک خالی کر دیتے گئے. خیر اے او کپڑے جڑے تو پائے ہوئے بڑے شوق نال سلائے ہوئے شہر دے بہت بڑے ٹیلر ماسٹر دے خدمات حاصل کیتے ہوئے انہوں نے چیر کر کے جسم کو الگ کر دیتے گئے. خیر اج پٹے تے لکا کر کے اللہ اکبر کپڑے الگ کر دیتے گئے. خیر کپڑے الگ کر دیتے گئے. خیر کوئی نہیں یاد آئے انج نہ کرو آپ اتار لے گا. آدمی آپ نہیں اتارنا یہ خوی اتارنے دا ہوں ایک طریقہ ہے. نکے نکے بچے اپنے ابے اپنی امی دے منہ تو کپڑا کھٹا کر کے آدمی امی بولتے نہیں ہو ابو بولتے نہیں ہو. اوہ نہ دا کلیچا کپیندا اٹھا کر کے بچے دو سینے لا دے رہے ہیں. آدمی پتر تیرے ابے نے نہیں بولنا. آدمی ہڑے بول دے سن ہڑے کیوں نہیں بول رہا تو دس والا کیوں نہیں بول رہا آنکھ بھی رکھ لو نفس ذائقۃ الموت. اللہ اللہ اکبر. اٹھا کر کے دنیا میں ٹرے کوئی نہ تھا. ہر جاؤ تھڑیدار صاحب آ رہے ہیں. ہر جاؤ ڈی سی صاحب آ رہے ہیں. ہر جاؤ چودھری صاحب آ رہے ہیں. خیر ہر جاؤ وزیر اعلی آ رہے ہیں. کوئی نہیں آخدا. اللہ اکبر. آدمی میت آ رہا ہے میت آ رہا ہے. این قادری جی صحت خالی برابر باخر کر دیتے گئے ہیں. ان ہتھاں دے اندر کدی کروڑا روپیہ دے کاغذات کدی ذریعہ راضی دے کاغذات کدی بینک دے ڈرافٹ کدی بینک دے کاغذات ہتھ خالی برابر کر دیتے گئے ہیں. نالے آخدا جا رہا ہے یہ سرا دہر مسافروں یہاں کوئی
کسی کا مکان نہیں گئے تجھ سے دخل بہت گزر ذرا دیکھ ان کا نشان نہیں وہ صبح جو لاکھوں میں سغر کو رہ تکتے لوگوں کے منہ کو وہ صبح ہے آج چپ ہوئی کہ دہن میں گویا زبان نہیں کہ دہن میں گویا زبان رکھے کیوں نہیں اجی آ کل نفس ذائقۃ الموت جنازہ پڑھیا میں پھر اپنی بخشن رشیدہ واسطے ان الفاظ لال دعا کرا اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها اللهم اكرم نزلها اللهم وسع مدخلها اللهم ادخلها لجنة الفردوس اللهم اعذها من عذاب القبر وعذاب النار اللهم اغسلها بالماء والثلج والبرد اللهم باعدها من الخطايا كما باعدت بين المشرق والمغرب نقيها من الخطايا كما نقيت الثوب الابيض من الدنس اللهم اعذها من عذاب القبر عذاب النار اللهم اوردها على عذر النبي صلى الله عليه وسلم جنازة پڑھ کے لگے اتار القبر خدے اندر دیکھ رہا ہے ایک بندہ چٹے چٹے کپڑے پائے کھڑے ادا کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت اللہ اکبر اللہ اکبر کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت ان پہ خاک نہ ڈالو یہ نہ کھائے ہوئے ہیں کیوں مٹی پاندے ہو چٹے چٹے کپڑے تے سونی تھا بنا لہا کے آیا ہے سوڑیاں خشبوہاں لگیا خیا ہے ہر بندہ خدا مٹی پاؤ مٹی پانے دا ثواب ملدا ہے مٹی پاؤ مٹی پانے دا ثواب ملدا ہے مٹی پاریا خے چاچا مٹی پا رہا ہے بھائی مٹی پا رہا ہے بھی نصیب دی گل مٹی پا رہا ہے اللہ اکبر کی اتنی دور فوت ہو جاندے ہیں انہاں دی مٹی پانے بھی نصیب نہیں خوندی اتنے آلو اللہ اکبر تو میا جی کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت ان پہ خاک نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں ہر بندہ یاک دے مٹی پاؤ قرآن دا من خاک خلقناکم وفیہا نعیدکم ومن خاک نخرجکم تارتا نخرا پھر درخ بول کر کے کہو جی مٹی سارے بندے مٹی پا رہے ہیں مٹی پایا کرو مٹی پا رہے ہیں مٹی پا رہے خیر آدھے مٹی میں دبا کے چلتی ہے دعا نہ سلام مٹی میں دبا کے چلتی ہے دعا نہ سلام کوئی نہیں آدھا میری گھبرائی نہ میں تیری روٹی کھلے آئے گا کوئی نہیں آدھا دوپہر دا کھانا میرے گھر آئے گا کوئی نہیں آخدا تینوں کیڑی شہ چنگی لگ دی شاہوں میں پکا لے آئے گا کوئی نہیں آدھا چاخ میں لے آدھا رہا گا لسی مکھن میں اپنا دا رہا گا مٹی میں دبا کے چل دیئے دعا نہ سلام بتا نخوی پل پر میں کیا ہو گیا زمانے کو اور تو دس زمانے نینو کی ہو گیا ہے آکھتے صحیح ہو میرے بولتے صحیح کل نفس ذائقۃ الموت میرے محبوب علیہ السلام دی امی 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 بچے ہو باہر آ جاؤ میرے باہر آ جاؤ باہر آ جاؤ نہ کرو میں تنگ نہ کرو میں کہہ رہا روز روز آنا ہاں چھوٹے بچے شور کریں ہاں صوفی کملا صوفی اللہ اکبر اللہ اکبر نہیں کوئی خرچہ نہیں دعا کر لینے ہیں جناب بے ادبی دے سنا نہ لو دعا چنگی ہے ادب ادب نال سنو تو سناؤ میں نوکری واسطے پکا انشاءاللہ اللہ دے فضل نال تم پتہ کہ میں 4.5 گھنٹے سورۃ یوسف پڑھنا اور 7 گھنٹے آخری رات متی دی رات دعا کرنا شرط میں ہوندا تے کچھ نہیں ہے پر اودو ضرور ہوندا ہے جدو بندہ بے ادبی کرے گستاخی کرے پھر منو تکلیف ضرور ہوندی ہے ہاں بھائی جے ہوئے کرن تے پھر میں دعا کر لواں گا دعا لے ہاتھ کھڑے کر لواں گا ٹھیک ہے نا او ٹھیک ہے بولو ٹھیک ہے نا نہیں نہیں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر
شان رسالت شان رسالت شان رسالت شان رسالت شان محمد مصطفی شان صحابہ شان صحابہ تسی سارے مسلمان ماشاءاللہ زندہ باد رہی آنکھو زندہ باد شان صحابہ زندہ باد شان صحابہ زندہ باد صحابہ واہ واہ ماشاءاللہ ہاں جی میرے محبوب کریم علیہ السلام دی امی کیڑا سنانا ہے امی میرے نبی پاک علیہ السلام دی انگلی پکڑ کر کے ماں جی آمنا سردار عبد المطلب دے کول آیا عرض کر دیا نے ابا جی میرا دل کردا ہے میں یثرب دی بستی جاواں پتہ لگاوا میرے محمد دے ابو عبداللہ کی فوت ہوئے بیماری دے ایام نہ کیویں گزارے اللہ اکبر میرا دل کردا ہے میں یثرب جاواں اللہ سردار فرماندے نے بیٹا میں تانوں جان تو منع نہیں کردا مگر محمد میرے ویتی اکا دا نور تے دل دا شرور تے کلیجے دی کھنٹار ہے اوے میرے قادری صاحب مخترم آخر ہے سر آدھے سر چند میرے خضور ملنا پہل گا ضرور کوئی نہیں دی شام دا میری اکیان دا نور میری اکیان دا نور میری اکیان دا نور میرے دل دا سرور کوئی نہیں دی شام چن میرے خضور ملا پے گا ضرور کوئی نہیں او دی شان دا اس دی جتی تو پگ میوارا اجے نا حق ادائی ساری جماعت خیش قبیلہ نال بیلت بھائی اج لکھا میں چاہے میرے سوڑے ویرا اج لکھا میں چاہے اج لکھا لے چاہے میرے سوڑے ویرا کوئی نہیں او دی شام دا چن میرے خضور ملا پے گا ضرور کوئی نہیں او دی شام دا میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم زور نال بول کر کے کہو گے صلی اللہ پھر کہو گے ذرا صلی اللہ پھر زور نال بولو صلی اللہ ماں جی آمنا نو سردار فرماندے نے پتر بیٹا میں تو ہم جامل تو منت نہیں کردا مگر محمد میری اکا دا نور تے دل دا سرور تے کلیجے دی ٹھنٹار پتر جاؤ تے جلدی سا جاؤ میرے نبی نکل کے خاطر لا کر کے فرماندے نے دادا ابو اللہ خیر کرے تے اسی جلدی واپس کھا جاواں گے ماں آمنا فرماندے نے ابا جی زیادہ دیر نہیں لگن گے اسی جلدی واپس آ جاواں گے سردار خط تو بس کرے مردا اللہ اکبر سردار عبدالمطلب میرے محبوب علیہ السلام نو موڈے تے اٹھا کر کے اللہ تے گھر دا طواف کران دے سبحان اللہ اللہ تخانو بھی مڑ مڑ نفیر کرے منو بھی مڑ مڑ نفیر کرے میں 22ویں مرتبہ خو حج زیارت کر کے آیا اللہ خیر کرے اللہ قبول و منظور فرماوے میرا قادری آکھدا رکھدا ہے استاد جی ضرور سناؤ جو مدینہ قریب ہویا تے تسی کہا میں چھوڑ چلو گھر بار مدینہ چلتے ہیں ارے ملے گا دل کو قرار مدینہ چلتے ہیں ملے گا دل کو قرار مدینہ چلتے ہیں جخار میرے نبی کا روزہ وخان مست بہار مدینہ چلتے ہیں میں تے نوکر خان کوئی نہیں فرق پیندا اے بندے تیرے تھکے ہوئے ماشاءاللہ جنہاں نوں تو اج کہو بھائی ذرا ستے ستے ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اللہ اکبر اللہ
تكبير الله اكبر يا صعبه الله اكبر حكم المصطفى الله اكبر حكم المصطفى الله اكبر كفايه صحابه الله اكبر کاری عبد الرحمان صاحب نے تہاڈے نال پہلی گل ایک کیتی ہوئی ہے کہ آنکھیں وہ ستے ستے ہاتھ کھڑا کرے تے تسی نہ کرے آجے ماشاءاللہ پکیا کیتا ہے تہاڈے اللہ خیر کرے چلو تھوڑی دیر اور چل جاؤ گے آخر تسی کرنا ہی کرنا اللہ خیر کرے اللہ اکبر سردار عبد المطلب میرے محبوب علیہ السلام نو موڑیاں تے بٹھا کر کے کعبۃ اللہ دا طواف کران دے نے آپ بھی کعبۃ اللہ دا طواف کر رہے نے ماں جی آمینہ بھی کعبۃ اللہ دا طواف کر رہی نے سبحان اللہ اے میرے محبوب علیہ السلام نو اللہ دے سپرد ماں جی آمینہ نو اللہ دے حوالے کر دے ہیں میرے پیغمبر علیہ السلام دی امی دی نوکرانی بی بی ایمل ماں جی برکہ بھی انہاں دا نام ہے اتنی ساری گڈھوری سوان دی سر تے اٹھائی خوئی میرے محبوب علیہ السلام نے امی اما امی آمینہ دی انگلی پکڑی ہوئی کدی ماں جی آمینہ میرے محبوب علیہ السلام دی انگلی پکڑ لیندی ہے اللہ اکبر ایویں میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم بولو ذرا صلی اللہ علیہ وسلم خوشی محبت نال جیون رحمت دی ٹنڈیاں چھاوا اللہ اکبر بچے مان ٹھنڈیاں چھاوا اللہ جنہاں دی ماوا جیندیاں نے انہاں نوں خدمت دی توفیق دے رب دی قسم وہ کدھر فیکٹری نہیں جو خکو گھر اندر فیکٹری ہے جو ماں دے چہرے والے نے کہتے اللہ اج دا ثواب دے دے ہے ماں دے پے نپے تے بخشتے برین دی راسان ہوندیاں ہیں اپے دا چہرہ نے کہتے اللہ اج دا ثواب دے دے سبحان اللہ میرے محبوب علیہ السلام نکی نکی خط لا کر کے آدھنے دادا ابو خیر تے سی جلدی آ جاواں گے سردار فرما دے پتر چھتی آ جائیو آمینہ تہاڈے بغیر میرا دل نہیں لگدا فیصلے آسمان والے دے کسے دا دل لگے نہ لگے اللہ خدے اپنے فیصلے سبحان اللہ ماں جی آمینہ واپسی تے مقام ابوا تیرا کر کے بیمار ہو گئی ہے اللہ خدے میرے حاضری دی سعادت دیتی ابا مقام میں ماں جی آمینہ دی قبر تے حاضر ہویا اللہ اکبر جھاڑ کھاڑ ایڈے کنڈے بندے ایڈا خاردار جے خرسا اے جنگلی درختاں دا ہے جڑے جنگلی ککرا والا رسا اللہ میرے محبوب علیہ السلام کوئی وقت ہوئے گا اے خود یا وقت ہوئے گا ماں جی آمنا تتے رے دے ٹپے تے نکو جیا بسرا کیتا خیا اے میرے محبوب علیہ السلام سرحانے بیٹھے ہوئے اب آوادی وستی تھوڑا جا اگر کر کے جی تو میرے پیغمبر امی جی دی دوائی لیا کر دے تھا میرے نبی نکی نکے پیر اٹھا دے خوئے تشریف لے جاندے ہونگے فرمان دے خونگے بیج جی میری امی بیمار دی دوائی دو مگر دوائیں چی دے برکتا اللہ خلپاندہ ہے کہو پتر اللہ خلپاندہ ہے سبحان اللہ تو میرے محبوب علیہ السلام اثر تو مغرب دا وقت ہے میرے نبی خوئے مہدی آمینہ دے سرحانے بیٹے ہوئے تو بی بی برکاخ میری ماں پیغمبر لے اتنو دی اپنی ساری ماں جی محترمہ دے سرحانے بیٹیا خوئے ماں جی آمینہ فرمانی یعنی بی بی امی اے میر کیے کی جا رہی ہو ہر ماں دا دیر کردہ خیر میرا پتر سیانا ہو رہا ہے میں داخل میں آ کرانا گی اللہ خیر کرے گا ادا بیاہ کرانا گی مگر اللہ خدی مردی دے اندر کسے دا دخل نہیں خیر آمینہ بی بی خون بات کر رہی ہے ہر ماں دا دل کردہ میرا پتر سیانا کھو گیا ہے میں دا بیاہ کرانا گی ادی بخون آوانا گی ادی بچے خون گے دادی اممہ میں نو کہن گے انگلی پکڑ کر کے میرے گھر اندر ڈھونڈ گے ایوے کلے چا کچھ نہ دی خاننا دل پھر تڑپ دا ہوئے گا مخنت دے بچے اوڑ گے میں دا جوانی بلند اقبال دے کھا گی بلند بخت دے کھا گی میرے پیغمبر علیہ السلام آسمان دی طرف دیکھ رہے ہیں ماں فرمانی ہے نبی بی ام ایمن
اللہ خدیا مردی یا تو انج کری دخنا میرے محبوب محمد دی انگلی پکڑ کر کے سردار عبدالمطلب دی خدمت دے اندر لے جاوی اللہ اکبر کوئی بہنا تکلیف نہ ہوے میرے بہت نظر اللہ اکبر کپڑے دھو کر کے سونے سونے کپڑے پہناوی میرے بہت نظر اللہ اکبر میرے محبوب نو امن دی یاد نہ آوے تیری محبت کریم ماں جی ہم نے ایمن وی رو رہی خیرت میرے نبی بھی ترک ملک کر کے رو رہے ہیں سردار عبد المطلب نو کے خیام نے سلام لگ دی دی آدھی سی زندگی میں وفائی نہ کی دی نہیں تے میں تکلیف دینے سی دینی میں تکلیف تیرے سی دینی زندگی میں وفائی نہ کی دی اور میرے محمد نو عبداللہ والا پیار بھی تسی دینا خیر آمین آخ والا پیار بھی تسی دینا ہے عبداللہ خود سے خیال اوے کر کے گیا میں بلند بخت بلند اقبال نے وے کر کے جا رہی اللہ میرے محمد نے بڑے باغ لائے گا بڑے بخت بلند کرے گا مگر آمنا تے وے کر کے میں سنا جا رہی تو میرے محبوب علیہ السلام بلک بلک کر کے رو رہے ہیں ماں آمنا انج پکڑ کر کے میرے نبی نو کلیچے لگا لے دیا ہے اور میں دیا نے نہ رو رہے جلدی جیوی میرا پیغمبر میرا محمد جوامی امر میں میرا محمد جتے خیر ہوتے پیر خوری میں میرا محمد صلی اللہ علیہ وسلم برادر صلی اللہ علیہ وسلم جوانی امر میں میرا محمد ساری کائنات دا لارا تے لارا میرا محمد سارے چمنستان دا کلی خوشبو میرا محمد سارے پھلاں دی کلی مہکار میرا محمد صلی اللہ علیہ وسلم تو میں ولی گلاں نہیں نہ یاد رکھدا میں اپنے بچے نو کلیچے لگا کر کے کیویں کیویں آکھ دیا نے اللہ اکبر تو میرے محبوب دی انگلی ماں بنا چم کر گئے انہیں سائمن دے ہتھے پکڑا دے دیا ہے تو میرے نبی اپنی امی دے کلیچے کلیٹے خوئے ہیں ماں جی خامنہ دی اس واقعہ دی ترجمانی کی دی ہے کسے نے اکھ دے خلا مکہ دور تے دور مدینہ کشا خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر اللہ اکبر مکہ دور پہ دور مدینہ خشا خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی ساری کائنات اکلا لارا تلہار میرا محمد مگر شاید دیتا بڑی دوار ہے نا واقعہ ایک یتیم دجا پردیس رب لو مائن خالا رچ پردیس کیوے آیا وقت جدایا والا سینے تے لٹایا خو میرے محمد علیہ السلام نو میرے نبی تے اتھرو ماں جی خامرا دے کلچ دے گرے خیر رکھے پئی یتیم نبی نو لگی خون تیاری چھم چھم خنجو باہر آیا باتا دردوں جاری این گھٹ کے کلچے لگایا خویا رکھے پئی یتیم نبی نو لگی خون تیاری چھم چھم ہنجو باہر آیا باتا دردو جاری اللہ خبر ویکھن اسا عمر تیری وچ برکت ہوئے تے بہت دعا فرمائی ویکھ نہ گیا بابل تینو تو ٹر چلی اجمائی ویکھن اسا نصیب نہ ہویا تیرا بلند ستارا ویکھ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا عمر تیری وچ برکت ہوئے تے بہت دعا
ਫਰਮਾ ਵੇਖ ਲੱਗਿਆ ਪਾਪਰ ਤੈਨੂੰ ਤੇ ਤੁਰ ਚੱਲੀ ਮਾਂ ਨੇ ਆਖਰੀ ਖਿਚਕੀ ਲਈ ਮੇਰੇ ਨਬੀ ਕਲਚ ਲਿਟ ਰਹੇ ਮਗਰ ਅੱਲਾਹ ਦਾ ਹੁਕਮ ਬੁਰਾ ਹੋਇਆ ਕੁੱਲੂ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇ ਕਤਲ ਮੌਤ ਕੁੱਲੂ ਮਨ ਅਲੈ ਖਾਫਾਰ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬਿਕਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲਿ ਵਲ ਇਕਰਾਮ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਫਨ ਕਰਕੇ ਉਸ ਦੌਰ ਉਸ ਵਕਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜੋ ਹਾਲਾਤ ਹੋਣਗੇ ਨਾ ਅੱਲਾਹ ਕੋਲ ਕਹਾਵਤ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੇ ਇਖਮਾਮ ਮੇ ਮਿੰਬਰ ਕਾ ਬੀਬੀ ਦੀ ਉਂਗਲੀ ਪਕੜੀ ਹੋਈ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਖੁਦ ਹੀ ਕਰਦੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਅੱਲਾਹ ਸੋਲ ਪਰ ਆਸਮਾਨ ਵਾਲੇ ਦਿਲ ਕਦੀ ਆਉਣ ਵਾਲੇ ਰਸਤੇ ਵਾਲੇ ਦੇ ਨੇ ਅਚਾਨਕ ਨਜ਼ਰ ਪਈ ਅਚਾਨਕ ਨਜ਼ਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅਚਾਨਕ ਨਜ਼ਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਂਗਲੀ ਪਕੜੀ ਹੋਈ ਬੀਬੀ ਹੁਮੇ ਨੰਦੀ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਦਾ ਕਲੇਜਾ ਧੱਕ ਕਰਕੇ ਬੈਠ ਗਿਆ ਅੱਲਾਹ ਖੁਦ ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਦਾਦੇ ਗੱਲ ਵੇਖ ਕਰਕੇ ਜਾ ਜਾਂਦੇ ਹੈ ਬੰਦੇ ਲਫਾਫਾ ਵੇਖ ਕਰਕੇ ਮਜ਼ਮੂਨ ਸਮਝ ਜਾਂਦੇ ਹੈ ਬੱਚਿਆਂ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕਰਕੇ ਗੱਲ ਪੁੱਛ ਜਾਂਦੇ ਹੈ ਸਰਦਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਜਾਵਣ ਲੱਗਿਆ ਤੇ ਉਂਗਲੀ ਜਾਵਣ ਲੱਗਿਆ ਉਸਦੇ ਉਂਗਲੀ ਮੈਂ ਆਮਿਨਾ ਨੂੰ ਪਕੜਾ ਉਸਦੇ ਆਮਿਨਾ ਦੇ ਹੱਥ ਅੰਦਰ ਸੀ ਆਮਿਨਾ ਨਜ਼ਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖਿਆ ਰਹੀ ਆਮਿਨਾ ਨਜ਼ਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖਿਆ ਰਹੀ ਬੀਬੀ ਬਰਕਾ ਮੈਂ ਉਂਗਲੀ ਕਿਉਂ ਪਕੜੀ ਹੋਈ ਹੈ ਸਰਦਾਰ ਜਲਦੀ ਨਾਲ ਉੱਠਦੇ ਹੈ ਫਰਮਾਉਂਦੇ ਤੂੰ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਉਂਗਲੀ ਕਿਉਂ ਪਕੜੀ ਹੋਈ ਹੈ ਆਮਿਨਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਆਮਿਨਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਸਰਦਾਰ ਆਮਿਨਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੇ ਵਫਾ ਨਹੀਂ ਕੀਤੀ ਆਮਿਨਾ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਵੀ ਫਰਮਾਉਂਦੇ ਦਾਦਾ ਖਬੋ ਅੰਮੀ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਆਸਮਾਨ ਵਾਲਾ ਆਖਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮੀਆਂ ਜੀ ਨੇ ਕਹਿਆ ਤੀਨ ਰਫਾ ਫਿਰ ਮੀਆਂ ਕਹੋਗੇ ਕੁੱਲੂ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇਕਤ ਮੌਤ ਕੁੱਲੂ ਮਨ ਅਲੈ ਖਾਫਾਰ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬਿਕਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲਿ ਵਲ ਇਕਰਾਮ ਇੰਨਾ ਜਲਾਲਿ ਵਾ ਜਾ لو كنتم تعلمون میرے خیال بس کریے جو رو رو کر کے میری بھی حالت خراب ہو گئی ہے تو تہاڈی بھی گئی ہے اللہ کو دعا ہے اللہ اپنی رحمت فرما مہربانی فرما مرحومہ رشیدہ بی بی واسطے ਸਾਡੇ ਮਨਸੂਰ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਨੇ ਇਲਾਹਾਬਾਦੋਂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਬੜੇ ਹੀ ਦੋ ਕਰੀਬੀ ਸਾਥੀ ਹੈ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਔਲਾਦ ਦੀ ਖੁਸੂਸੀ ਦੁਆ ਕਰੋ ਤੇ ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ ਸਾਡੀ ਇਸ ਮਸਜਿਦ ਦੇ ਬਾਨੀ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜੇ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਕਰੇ ਕਰੇ ਜੰਨਤ ਅਲਫਿਰਦੌਸ ਅਤਾ ਬਿਮਾਰਾਂ ਵਾਸਤੇ ਖੁਸੂਸੀਅਤ ਨਾਲ ਦੁਆ ਹੈ ਰਸ਼ੀਦਾ ਬੀਬੀ ਵਾਸਤੇ ਅਸਲ ਦੁਆ ਵਾਸਤੇ ਬਾਤ ਛਿੜੀ ਤੇ ਬਾਤ ਛਿੜਦੀ ਚਲੀ ਗਈ ਮੈਂ ਚੱਖ ਲਗਾ ਅਗਰ ਇਹ ਹੋ ਜਾਏ ਕਿ ਥੋੜਾ ਜਿਤਨੀ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਮਦਰਸੇ ਵਾਸਤੇ ਹੋ ਜਾਏ ਔਰ ਰਸ਼ੀਦਾ ਬੀਬੀ ਦੇ ਅਜਰ ਔਰ ਸਵਾਬ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਤੇ ਕਰਨੀਆਂ ਹੀ ਕਰਨੀਆਂ ਹੈ ਇਹ ਜ਼ਖੀਰਾ ਨਿਜਾਤ ਔਰ ਅਜਰ ਵਾਸਤੇ ਕੋਈ ਥੋੜੀ ਜਿਹੀ ਖਿਦਮਤ ਕਰ ਲਓ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰਾ ਇਮਾਨ ਹੈ ਕਿ ਅੱਜ ਦਾ ਇਹ ਸਵਾਬ ਅੱਜ ਹੀ ਉਹਨਾਂ ਦੀ ਫੌਤਗੀ ਅੱਜ ਹੀ ਇਹ ਸਵਾਬ ਮਦਰਸੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਇੱਕ ਪੈਸਾ ਤੁਹਾਡਾ ਲਾ ਕਰਕੇ ਰਹਿੰਦੀ ਦੁਨੀਆਂ ਤੱਕ ਮਿਸਾਲ ਕਾਇਮ ਕਰ ਦਿਆਂਗੇ ਅਗਰ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਬਣੇ ਤਾਂ ਮੈਂ ਸਿਰਫ 10,000 ਰੁਪਇਆ ਚਾਹਨਾ ਕਿ ਕਿਸੇ ਕੰਮ ਵੀ ਆਵੇ 100-200 ਰੁਪਇਆ ਤੇ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਕਿਸੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅਗਰ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਕਰੋ یا ربی اب قیل محمد فرما کے دین دے شمالوری جھولا جھولا کے یا ربی اب قیل محمد فرما کے
झूला झुलावी नाले मंगदी दुआवा अल्लाह ए दे नाम लिख दे मेरी असावा माने जवानी लंबी उम्र पाके या रब्बी अब कलवा मुहम्मद फरमा के बैना जुलावन झूले ते वीरे ने सज दे अल्लाह ने लग दे शीना दा प्यार दसा वीर शीना दा प्यार दसा लोरी सुना के या रब्बी अब कलवा मुहम्मद फरमा के ते जेड़िया बैना रब्बा वीरा तो तरसिया शीमा दिलोरी सुन के अखना ने बरसिया अल्लाह ओना नुवीरे देवी अल्लाह ओना नुवीरे देवी तू फजल फरमा के या रब्बी अब दिलाना मुहम्मद سورہ یوسف ساڑھے چار گھنٹے دی گستاخ رسول کا انہیں پر بیمار ہے دعا کر اللہ اسے تندرستی عطا فرمان میری بخم رشیدہ واسطے جتو پروگرام شروع ہو گیا انہوں نے نام دیا دعاوں واسطے دعا ہے اللہ انہوں نے درجات بلند فرما کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما میرے ویر میرے پیارے بچے قاری عبدالرحمان صاحب میرے والد والدین واسطے دعا دی درخواست کرا رہے ہیں الہ آباد تو بھی رائے ہوئے مقصود صاحب واسطے دعا دی درخواست لے کر کے اللہ انہوں نے صاحب اولاد فرما الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم واصحابہ اجمعین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللهم احفظنا من مصائب الدنیا وفی الآخرة اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم یا حی یا قیوم برحمتک نستغفرک اللهم انا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ونعنفرك ونخلع ونترك ان يفجرك اللهم اياك نعبد ولك نصلي ونشهد اليك نسعى ونغفر ونرجو رحمتك ونخشى عذابك ان عذابك بالكفار ملحق اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن تولى وبارك لنا فيما آتيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا ينجو من عاديت.